مڑاداراں، ما مرچی پر شما یک رسانکدر پلیٹ فارم ءِ تہا، سوشل میڈیا پلیٹ فارم ءِ تہا یک سوشل میڈیا گوں ریلیٹڈ ٹاپکے آتکگیں۔ او اے وہدا مئے گوما ہمراہداری کنگا ایں مئے ورنائیں لیڈر، بی ایس او سابق چیئرمین ظریف رند۔ ما واجہ ترا وتی مراگش ءَ وش اتک کناں۔ واجہ تئی منت وار۔ رسانکدر ءَ اگاں ما بچاریں، سوشل میڈیا ءَ یا کہ چاگردی رسانکدر ءَ ما بچاریں، تہ بلوچانی گیشتریں ڈیپینڈنسی، گیشتریں ورنا سوشل میڈیا یوز کنگا ہاں و سوشل میڈیا ءِ تھرو ءَ وتی مختلفیں ایونٹساں، مختلفیں علاقائی خبراں اور جتا جتائیں جاگہ کہ ویل کہ باں سوشل میڈیا ءِ ذریعہ کارنت و ایر کناں۔ و سوشل میڈیا ءِ وہدے کہ ما اگاں نپ و پائداں بچاریں، نپ و پائداں ما ظریف رند ءَ جست کنیں، بلے اے وہدا مئے ریگولر میڈیا ءِ جاگہ سوشل میڈیا پما مئے چاگرد ءِ توکا گپتا۔ چیئرمین، ما ترا یک اولی جستا اے کناں کہ چاگردی رسانکدر ءِ یا کہ سوشل میڈیا ءِ نپ و پائدگاں شما چے وڑ گندے اے 21می کرن ءِ توکا؟ وہدے بلوچ پسماندگیں، پدمنتگیں ایریانی توکا ایں کہ اودا بازیں آسراتی نیست، ایشی ءَ شما چے وڑا نپ و پائداں گندے؟ جی، اول تئی منتوار، تو جوانیں بنگپے ءَ مرچی استیں نشست ایر کتا۔ سوشل میڈیا یا ڈیجیٹل میڈیا مرچی جدیدیں عہد ءَ و نیو میڈیا گوشگ بوگا انت گلوبلی، ایشرا مخلوق استیں دنیا نیو میڈیا ءِ نام ءَ دیگا انت۔ ایشی کہ روایتی ہما میڈیا ءَ بازیں حدے ءَ تک آئی جاگہانا ہم گپتا، آئی کنڈانا گپتا، بلکہ اے وڑ ہم بوتا کہ روایتی میڈیا کہ ہست ایں، الیکٹرانک میڈیا کہ گوشگ بوتا، الیکٹرانک میڈیا ءِ مزن مزنیں اینکر یا مزن مزنیں ادارہ وت ہمے نیو میڈیا یا ڈیجیٹل میڈیا، سوشل میڈیا ءَ کہ استیں شفٹ بیگایاں، وتی پروگراماں، وتی ایونٹاں، وتی کلپساں ادا گیشتر ترجیح دیگایاں، جاری کنگایاں۔ پدمنتگیں سماجانی حوالہ ءَ، انچو کہ تئی سوال ءَ، بلوچستان ءِ وڑیں سماجانی تہا کہ اودا مئے کرا روایتی میڈیا ہچبر سر نہ بو، مارا دست نہ کپت اور آئی حاصلات ہم ما نہ دیستاں۔ اگاں میڈیا ءِ کجام بھی چینلے دات کو پما سر بو، گڑا آ کہ استیں یک مخصوصیں نیریٹو یے پرچار کنگ ءَ کہ استیں تک ہست ءَ، اور ہما آہانی کہ وتی دلچسپی ءِ یا ریاست ءِ وتی دلچسپی ءِ کہ خبر و احوال بوتگاں، آہانی پرچار و بوتا۔ بلے پبلک ءِ، عوام ءِ، مخلوق ءِ، بزگریں و بدحالیں مخلوق ءِ، محکومیں مخلوق ءِ کہ استیں خبر انچو کہ روایتی میڈیا ءَ ہچبر جاگہ نہ کناں، بلوچ ءِ حوالہ ءَ ہم ہچبر اشاں جاگہ نہ کتا۔ نوں چونکہ نوکیں ویوے اتکا پاکستان ءِ سطح ءَ، پاکستان ءَ اے کہ سوشل میڈیا اتکا، ڈیجیٹل میڈیا اتکا، انٹرنیٹ ایکسس بلوچستان ءِ سطح ءَ ہم تک رسائی بو۔ 2022، 21 22 ءِ رپورٹ ہستیں، آئی مطابق بلوچستان ءِ 60% ایریاز آناں انٹرنیٹ سر بوتا۔ 60%۔ 60% ءِ اے رپورٹ، رپورٹ ءِ۔ نو 60% آبادی ءَ، مطلب، یک لحاظے ءَ گوشگا انت کہ انٹرنیٹ ایکسس ہست ءِ، کنٹرولڈ ایکسس ءِ، بلے انٹرنیٹ ایکسس ہست ءِ۔ ایشی توکا پدا دیمترا ظاہر ءِ گپ بھی، اے گپ کیت کہ اے کجام طبقہ ءَ انٹرنیٹ ایکسس گون ءِ اور جنین ءَ چنچو ایکسس ہست و مردین ءَ چنچو ایکسس ہست، ڈیجیٹل ڈیوائیڈ کہ یک کانسپٹ گپے ڈیبیٹ چلگا ءِ موجود ءِ، آ ڈیبیٹ بھی بلوچستان ءِ سطح ہم ہست ءِ۔ بلے ہمے آبادی ءَ را کہ انٹرنیٹ ایکسس ہست ءِ، ایشرا جوانیں رنگے ءَ مرچی کہ استیں مخلوق، بلوچ نوجوان جوانیں اندازے ءَ، جوانیں رنگے ءَ استعمال کنگ ءَ آیاں۔ اور دومی گپ ایشی کہ وتی کہ ما پولیٹیکل بیانیہ ءِ، پولیٹیکل نیریٹو ءِ یا سیاسی کہ اوورآل جہد ءِ، آئی پرچار ءَ بھی ہمے میڈیا ءِ توسط ءَ چہ ما گندگ ءَ آیاں کہ گیش ءَ چہ گیش کنگ ءَ آیاں۔ اور یک اطمینانی موجود ءِ کہ مئے گپ نوں گوش دارگ بوگا ایں یا سر بوگا ایں۔ اگاں بین الاقوامی سطح ءَ ایدگہ دنیا ءَ آ حساب ءَ مارا کسے کا رسائی تنیگا وڑے نہ ملتا، بلے اے انٹرنیٹ ءِ موجودگی ءَ، سوشل میڈیا ءِ موجودگی ءَ یک کنیکٹیویٹی بلوچستان ءَ را ہم داتا۔ من دنیا ءِ ایدگہ علاقہ خطہ ہم۔ ایدگہ علاقہ۔ اور مطلب کوہ سلیمان ءِ مخلوق یا ایون نصیر آباد ءِ مخلوق ساریا چہ مکران ءِ مخلوق اگر ڈسکنیکٹ بوتا، مرچی اے رابطہ ءِ موجود بوگ ءِ وجہ چہ، نیو میڈیا ءِ موجود بوگ ءِ وجہ چہ، آئی گوما ہم یک کسے نزدیکی، آئی گوما یک کنیکشن، کنیکٹیویٹی جوڑ بوگا ہے۔ تو اے کنیکٹیویٹی ہم مارا کسے باز حد تک فائدہ دیگا ہے، پولیٹیکل پرچار ءَ باز حد تک مارا کسے فائدہ دیگا۔ انچو کہ تو گوشگا ات کہ یک رپورٹے ءِ تحت 60%، مطلب بلوچستان ءِ جغرافیہ ءِ توکا انٹرنیٹ ایکسس ہست ایں، و آ بعض جاگہ کنٹرول ایں، بعض جاگہ سلو ایں، نیست ایں، نہ بوگے برابر ایں، بلے اے گڑا انٹرنیٹ، اے سوشل میڈیا کہ مردم یوز کنگا، علم و تعلیم و زانت و شعور ءِ حوالہ چاگردی رسانکدر چینکس آئی رول ہست ایں، چینچو فائدہ و نپ دیگا ایں؟ سر، علم و انچیں یک وسیع خزانہ اے کہ ہمینچو گیش برسی، آئی تجسس بڑی کم نہ بی، او آئی کسے مکمل علم، جامع علم حاصل کنگ کسے یک بلائیں گپے و امکانات یہ کسے باز کم۔ بلے انفارمیشن ایکسس سک ایزی بوتا، علم ایکسس سک باز ایزی بوتا۔ بلوچستان ءِ نشتگیں نودربر یا تربت یونیورسٹی ءِ نشت وانوکیں نودربر کسے آکسفورڈ یونیورسٹی ءِ ریسرچ پیپر ءَ ایکسس کت کاں، ہارورڈ ءِ کسے ریسرچ پیپر ءَ ایکسس کت کاں، اود ءِ پروفیسر ءِ لیکچر ءَ کسے سوشل میڈیا یا یوٹیوب چینل ءَ چہ چارت کاں یا چہ فائدہ حاصل کت کاں، پیچیدہ سائنسی معلومات آنی سرا کسے آئی ءَ کسے آسانی گوما رسائی حاصل ہے۔ او ہمے وڑا کسے وتی علم ءَ را یا وتی چیزاں ءَ پیش دارگ ءَ، وتی بلوچستان ءِ زیبائی ءَ پیش دارگ ءَ، وتی کلچر ءَ را پیش دارگ ءَ، وتی ریت رواج ءَ پیش دارگ ءَ ہم آئی کسے اے مواقع ہستاں۔ اور اشی ہمراہداری ءَ وتی ٹیلنٹ ءِ پرچار کنگ ءَ۔ مئے میوزیشن بہ باں، مئے کستے ازمکار بہ باں، ایکٹرز بہ باں، یا کجام بھی تہر ءِ مردم بہ باں، یا شمئے کستے وڑے سنگت کہ میڈیا پرچار کاں، میڈیا سنگت بہ باں، آہانا وتی گپ ءَ را ہم کستے دومی ءَ را سر کنگ ءِ یک آسانیں سورس یا آسانیں ذریعہ رستہ۔ او ایشی جوانیں رنگے منی خیال ءَ مئے نوجوان کستے، البتہ کنٹینٹ کریئیشن ءِ حوالہ کا جہاں تک ما گپ جنیں، آہستہ آہستہ سینس ڈیولپ بی کہ ما خراب کدی استعمال کتا، شر کدی۔ وقت ضائع چہ پیم کتا اور اشیا کسے پازیٹیو ما چہ پیم استعمال کتا، رفتہ رفتہ مردم کسے اے گپا سکان با، زانان با، پہمان با۔ گڑا ای و خیر علم و شعور ءِ حوالہ تئی گوشگ ہمیش کہ بازیں نپے ورنان رسیت انٹرنیٹ ءِ گو یا کہ سوشل میڈیا تھرو ءَ چہ۔ دومی نیمگا اگاں ہما جاگہ کہ شہری آبادیاں، آبادی گیش بوتا، شہر بوتگاں، تربت ایں، کوئٹہ ایں، خضدار ایں، گوادر ایں، ایندگہ شہراں، آ شہرانی توکا بزنس ءَ را، کاروبار ءَ را سوشل میڈیا ءَ چنچو پروموٹ کتا، چنچو نپ داتا؟ ما سرپد باں کہ اے سکی بلائیں نپے، اے نوکیں نسل کستیں چرشی چہ چست کنگا ایں۔ مثلاً بلوچستان، پاکستان ءِ سطح تو بچارے، اے آن لائن سیل پرچیز ءِ یک نوکیں بلائیں مارکیٹ، بلکہ انڈسٹری ڈیولپ بوتا۔ ساری ءَ امریکہ ءَ ما اشکتا کہ جیف بیزوس کس نے ایمیزون ءَ بنائینتا، آن لائن سیل پرچیز، آئی ءَ کس نے کتاب ہم بندات کتا، مرچی آئی کرا ہرچ پروڈکٹ موجود ہے۔ دراز ءِ وڑیں ادارہ کس نے جوڑ بوتگا، بلے مرچی پاکستان ءِ سطح ءَ اگر ما بگندیں، عام اسٹوڈنٹ، عام گونڈو، نہ صرف پاکستان ءِ بلکہ بلوچستان ءِ سطح ءَ ایچو بازیں گونڈو، بازیں جنکو ما وت زاناں کہ آ وتی دوچاں، دستکاریاں بھی آن لائن سیل کنگا ایں۔ آہاں آن لائن آرڈر رسگا، یکے کستے پٹی بنائینی، سرے پتی بنائینی، یکے کستے چادرے پہ وتا اڈ کاں، یکے کستے گدا ٹکی و دوچی جاں۔ ایچی علاوہ یانگو، کریم و اے کستے بائیکیا وغیرہ مئے کرا کستے مثال موجود ہیں، فوڈ پانڈا مئے کرا مثال موجود ہیں۔ آن لائن آرڈر آنی کستے ما گندے کہ آن لائن آرڈر بھی فوڈ تو آرڈر کت کنے یا دگہ کستے فوڈ مارٹ ءَ چہ تو کستے بازیں چیز کت کنے۔ نو اے یک انڈسٹری ڈیولپ بوتا۔ انو مستریں یک درمیان ءَ کوکارے بلائیں کسے مئے دیما ریسنٹ اتکا کہ انٹرنیٹ شاں کسے سلو ڈاؤن کتگا، فائر وال جتگا۔ بلائیں کوکارے ہمے بزنس ءَ چہ مردم متاثر بوگا اتاں، ہمے انڈسٹری ءِ مردم کوکارے کتگا کہ ارباں روپی نقصانات بلائیں ارباں روپی نقصان بوگا ہے۔ ارباں روپی نقصان بوگا، شی مطلب شی کہ ارباں روپی کمائینگا بوتگا۔ اشانی سورس آف انکم ہمے بوتا۔ کنٹینٹ کریئیٹرز کسے مزنیں پیمانہ یا چہ سوشل میڈیا ءَ چہ وتی کنٹینٹ ءِ ذریعہ کسے پیسہ جنریٹ کنگا آیاں۔ اور ہرچی کہ بلا بلائیں ملٹی نیشنل فرمز ہستاں، کمپنیز ہستاں، آ بھی مرچی کسے ایڈورٹائزمنٹ ءِ واسطہ ہمیں پلیٹ فارم یوز کنگا۔ بالکل۔ اے کنٹینٹ کریئیٹر کہ زر کمائنا، اے زر چما ایڈورٹائزرانی وجہ چہ کمائنا کہ ہمچو زر لگائیں۔ تو پیپسی کسے زر جنگا ایں، ایشی سرا کسے ایدگہ بلا بلائیں کسے انڈسٹری زر جنگا ایں، و ہمیں زران چہ کسے کنٹینٹ کریئیٹرز آنا ہم کسے زر رسگا ایں۔ تو یک بلائیں فائدہ انڈسٹری حوالہ تو بچارے، بزنس حوالہ بھی رسگا ایں۔ اے علم و زانت ءِ حوالہ ءَ، بزنس ءِ حوالہ ءَ، سوشل میڈیا ءِ مطلب اے پازیٹیو کرد ءَ چہ ہٹ کے ما دگہ یک سوشل میڈیا ءِ حوالہ ءَ دگہ یک جستے چست بوگا ایں۔ آ ایشیں کہ نیریٹو بلڈ کنگا، یک بیانیہ ءَ را سپورٹ کنگا، پبلک ءَ سر کنگا، سوشل میڈیا ءِ چے وڑیں کردے؟ چونکہ انچو کہ عرب اسپرنگ یک مثال دروری میں دیما ایں۔ ایشی ءَ شما چے وڑا ایشی امپورٹنس ءَ چارے؟ عرب اسپرنگ ءَ تو کہ آ مثال آؤ، بہت بہترین مثال ہے ایشی فائدہ یعنی حوالہ ءَ۔ عرب ورلڈ ءِ توکا مطلب 2011 ءَ چہ پیسر یا 2010 ءَ چہ پیش ما گندے کہ تیونس ءَ کہ اے واقعہ بی 2010 ءِ سال ءِ اینڈ ءَ، ہما بو العزیزی ءِ آ ورنا کہ وترا مان داشتگا و آئی ءَ بعد سوشل میڈیا میں ویڈیو کلپ کہ اتکے، آ ٹائم ءِ رپورٹ ءَ تو چارے تو انٹرنیٹ ءِ کہ یوزرز آں، خاص طور پر سوشل میڈیا یوزرز ہستاں، ٹویٹر و فیس بک ءِ کہ یوزر آں، آہانی اگر تو رپورٹ ءَ برو چیک بکنے، آ سکے کسانے پیمانے یا کسانے تعدادی ءَ۔ مطلب اگر تو بچارے آ آبادی 20%، 25% مردم کسے سوشل میڈیا یوز کنگا۔ بلے عرب اسپرنگ کہ 2011 ءِ پیریڈ کہ کیت اور اے موومنٹ وتی پیک ءِ توکا بیت، ہمیں 20%، 25% کسے 80 ٹو 90% یوزر سر بیا۔ اور دنیا شاک بوتگا کہ نہ صرف کسے سوشل میڈیا اشانا سپورٹ دیگا ہے، بلکہ اشان سوشل میڈیا جند قد و حجم بھی سک باز ای موومنٹ ءَ مزن کو۔ مزن کو۔ ایشی ضرورت ترا سک باز مزن کو۔ بستار حیثیت حیثیت بھی بڑھائیں تے۔ گیش کو۔ اور گلوبلی تو گندے مرچی الیکشن کیمپینز ہمیں سوشل میڈیا ذریعہ مرچی باندا چلگ بوگا۔ مطلب فرسٹ ورلڈ تو گندے امریکی الیکشن ءَ بچار۔ ٹرمپ ءِ سرا گوستگیں کہ رندا گوستگیں پریزیڈنٹ بوتگا، روس ءِ سرا الزام لگے کہ جی ایشرا کستے روس ءَ پوٹن سپورٹ کتا تھرو سوشل میڈیا۔ ہنو کھلے عام ایلن مسک کی کستے مدد ءَ چہ ٹرمپ ءَ ٹوٹل وتی کیمپین سوشل میڈیا ذریعہ اسپانسر کتگا، ای کیمپین ٹوٹل ہم ذریعہ چلگا۔ حالانکہ روایتی میڈیا ءِ بازیں کستے فرنٹ ٹرمپ ءِ خلاف اتاں۔ اور ٹرمپ اشانا درستانا بار بار وتی ڈیبیٹ ءِ توکا بھی گوشگا ہے کہ فیک نیوز ہیں، فیک نیوز ہیں، فیک نیوز ہیں، روایتی میڈیا ءَ را گوشگا ہے۔ بلے سوشل میڈیا ءَ را کارمرز کنگا چہ میں نیریٹو بلڈنگ ءِ توکا گپا جنے۔ سوشل میڈیا یا فیس بک ءِ مثال ءَ بزور یا ٹویٹر ءِ مثال ءَ زور، ایشی یک الگوریدم سیٹ ہے۔ تو اے الگوریدم ءَ کہ وہدے ترا، تئی مطابق ءَ تو چی دلچسپی، تئی دلچسپی چی آں، تو چی گندگ لوٹے، چی چارگ لوٹے، اے الگوریدم ہما وڑی چیز ڈیزائن ترا ہما وڑی چیز پیش داری۔ مثلاً منی سوشل میڈیا، فیس بک ءَ فرینڈز 5000 فرینڈز آں، بلے من بری بری نندا جیڑا اسکرولنگ کنگ آیاں، منا ہچبر 5000 فرینڈز آنی نیوز فیڈ، منی نیوز فیڈ ءِ توکا 5000 فرینڈانی پوسٹ نیایاں۔ منی کرا اگاں سک باز کئے نا، سک باز کئے 5000 مرد، 500 مردم ہے، 200 مردم ہے، 100 مردم ہے۔ گڑا من جیڑاں کہ اے آدگرانی چیا منا پیش نداری؟ بازیں وہدا ما رواں، منا سرچ کنگ کپی، واجہ الطاف صاحب کجے، ما پوسٹ سرے رواں، منا انفرینڈ تو نہ کتا، منا انفرینڈ بھی نہیں۔ شی ریزن ایشیں کہ فیس بک کے الگوریدم ریڈ کتا، منی سینس چارتا، زانتگی کہ اے چی گندگ لوٹی۔ ما اے پوسٹ لائک اے پوسٹ لائک کتگا، ما پوسٹ سرا اوشتاتگا، ونتا، نو منا ہما ٹائپ کنٹینٹ پیش داری۔ پولیٹیکل کیمپین ہے ہمیں درور ہے کہ یک پولیٹیکل لیڈر نے وتی الیکشن کیمپین آ وتی ڈیزائن کا، وتی پارٹی مہم آ کے ڈیزائن کنتے، گڑا آ ہمیں وڑا کسے آئی فیس بک الگوریدم یوز کا، سوشل میڈیا الگوریدم یوز کا، اور تئی ذہنیت ءَ چاری، ترا ہما کنٹینٹ ءَ پیش داری کہ تو کنٹینٹ ءَ چارگ لوٹے، تئی دلچسپی بوتا یا پہ زور ترا پیش داری۔ مثلاً ٹرمپ ءَ کہ وتی کیمپین کتگا، یہ بلائیں یک ایگزامپل ہے، دنیا توکا ڈیبیٹ موجود ہے کہ ٹرمپ ءَ را امریکی ووٹرانا بغیر چہ ٹرمپ ءِ کیمپین ءَ تئی کیمپین پیش نہ داشتا۔ کسے روزگار پیشہ مردمے، آئی ءَ روزگار ءَ چہ ریلیٹڈ کستے کانٹینٹ پیش داری کہ ٹرمپ کیت انت تو ترا اے روزگار ءَ داں۔ کسے کستے اسٹوڈنٹ ہے تو اسٹوڈنٹ لون ءَ چہ یا اسٹوڈنٹ ءَ نا مسترے کسا اسکالرشپ وغیرہ پیش داری۔ تو اے بلائیں کیمپین ءَ چہ ٹرمپ ءَ انچو باز فائدہ چست کو کہ سجے کستے امریکی اسٹیبلشمنٹ خلاف ءَ الیکشن مردا کٹے، کسی توقعات ءَ نیستا اور اے درور مئے کرا ہستا۔ نیریٹو بلڈنگ ءِ حوالہ ءَ تو یک خبر یہ بارہا پرچار کنے اور اے خبر کستے تئی آڈینس نوں سک باز ہے اور آڈینس تئی انڈیویجول ہے۔ ساریا مطلب یک روایتی میڈیا ہے اور اے میڈیا تو یک فرق ہستے کہ کانٹینٹ کریئیٹرز کہ ہستاں، کانٹینٹ جوڑ کاں کہ منا 7 بج بی، 8 بج بی، بیگاہ سجے فیملی نندی وتی ڈائننگ ٹیبل ءِ سرا اور ٹی وی ءِ بٹن ءَ چالو کاں۔ نوں آ ہما کانٹینٹ ءَ ٹی وی والا مجبور ہیں کہ ببنائینی کہ اے کستے اجتماعی کانٹینٹ ٹی وی بی۔ اشرا فیملی چارت بکا۔ ڈیجیٹل میڈیا ہے یا نیو میڈیا ہے، فرق ایشیں کہ ادا انفرادی بنیاد ءَ کانٹینٹ بنی۔ من ہر کس ءَ یکیں ٹیبل ءِ سرا نشتگیں، ہما فیملی ہیں، ہما ٹیبل ہیں، بلے ہر کس وتی موبائل ءِ سرا چیزاں چارگا ہیں۔ اشی مطلب اشی کہ ٹارگٹ کہ ہستیں، آڈینس کہ ہستیں، آ انفرادی بنیاد ءَ ٹارگٹ کنگ بوگا ہیں اور آہرا اے حوالہ ءَ ذہن سازی کنگ انفرادی بنیاد ءَ بوگا ہیں۔ ہر چوڑی گرافک کانٹینٹ تو پیش دارگ لوٹے تو پیش داشت کنے۔ ذہنانی سرا کستے اے میڈیا گیشتر سوار ہے۔ ادا بیانیہ گیشتر اثر انداز بی اور تیزی گوما پھیلے ہم کرتے۔ اچھا، ادا یک جستے کیت ہیں، چونکہ تو ٹرمپ ءِ درور داتگ کہ ٹرمپ ریگولر میڈیا ءَ یا روایتی میڈیا ءِ نیوزاں گوشگ ءَ فیک۔ نوں سوشل میڈیا ءَ یا کہ چاگردی رسانکدر ءَ ما کائیں، چاگردی رسانکدر ءِ توکا نوجوان گیشتر وہد ءَ وتی موبائل ءَ گوازیناں اور ہمے وڑا فیک نیوز کہ باں، اے چنچو نقصان دیاں، ایشانی گرودار چہ وڑا قانون سازی یا کہ ایتھکس جوڑ بہ بی کہ بھئی تو یک مردمے، یک ورنائے انچو گھنٹہ ءَ گیش سوشل میڈیا یوز کت نہ کن، یا کہ فیک نیوز آنا اے وڑا چہ وڑا کنٹرول کنگ بی؟ اے یک سکی بلائیں چیلنج گلوبلی ہستے۔ اور انچو کہ ای پازیٹیو سائیڈ ہستے، ظاہر ہے کہ ای نیگیٹیو سائیڈز بھی ہستاں۔ وقت ءِ ہمراہداری ءَ بلکہ مردم کستے آستے آستے وت سماجی سطح ءَ میچیورٹی بیت ءُ چیزانا کستے کنٹرول بکناں، بلے اے وقت ءَ اے چیلنج موجود ہے کہ فیک نیوز ءِ پرچار سک باز ہے۔ بلے فیک نیوز ءَ من بطور انڈیویجول شیئر کت کناں، بلے اے انچو ریلائبل نہ ایں۔ وہدے تئی وڑیں سنگتے کیت چیک کنت، یک خبر، یک ایریا یا واقعہ بوتا، گڑا آ ہما ذمہ داریں ادارہانی نوں نیمگا گڑا رجوع کن کہ بھئی کسے فلان پلیٹ فارم بلوچستان اپڈیٹس دی بابت چی گوشگائیں، آئی کرا خبر لگتا نہ لگتا، آئی خبر تصدیق بوتا یا نہ بوتا۔ اگر تصدیق بوتا نوں آرا کسے سیریس زورگ بی۔ بعضی وہدا بالکل fake news, state fake news شنگ کناں۔ اسٹیٹ کستے وتی گپا را ڈبگ ءِ واسطہ دروگیں خبر ءِ پرچار کناں، بلے ود ان سیکنڈز مردم کستے فیکٹ چیک ءِ نیمگا رواں، ایون گوگل ترا فیکٹ چیک کن پیش داری۔ زانگ کہ زانگ بی کہ زانگ بی۔ مرچی کستے ہر چیز کستے پدر بی، زانگ بی، چیر نہ بی۔ نوں فیک نیوز زیادہ دیر تک جاگہ کت نہ کن، جاگہ کت نہ کن، اے وجہ چی کہ آئی کاؤنٹر کنگ ءِ واسطہ فیکٹ چیک ءِ آپشن مئے کرا ہست۔ آ آپشن ہم کستے کارمرز کنگ بوگا ایں۔ البتہ تھریٹ، اے چیلنج موجود ہے، قانون سازی ہم کسے سجیں ریاستاں کتا۔ پاکستان ءِ کرا قانون سازی کسے ایکٹ موجود ہے کہ فیک نیوز ءَ بداری یا کسے انچیں خبرے کہ آ مذہبی رواداری ءَ ہرٹ کنگا ایں۔ فیک نیوز ءِ، فیک نیوز ءِ چکر ءَ تئی آواز ءَ بھی بند کنگ ءُ دبائینگ ءِ کوشش باز باز براں بی ریاست ءِ توکا کہ تو راستی ءَ بھی مگوشے۔ فیک نیوز ءِ دارگ ءِ واسطہ راستیں ہبر ءَ بھی چیر دے برے برے۔ بالکل، بالکل۔ اے گپ ہست، پدا پاکستان وہ ایشی جیتا جاگتا مثال ہے کہ ما اے ملک ءِ توکا نشتگیں، ملک ءِ توکا ہر دومی روچا تو گندے کہ کستے انٹرنیٹ سلو ڈاؤن کنگ بوتا، ہر دومی روچا تو گندے کہ کستے انچو لک کستے، پی ٹی اے وت دنتے۔ مطلب، پی ٹی اے وتی رپورٹ ہستا کہ 1 ملین کستے لنک اشانا، 2021 ءِ رپورٹ ءَ من کرا نوٹ، ما نوٹس کہ بنائینتگا ایرا۔ 1 ملین لنکس اکشی من کسے بلاک کتا 2021 ءَ۔ اور آئی چی بعد چچو کہ بلاک کتا، چچو کسے ڈاؤن کنگا ایں، بری یوٹیوب ءَ داری، ٹویٹر تنیگا تک کسے داشتا۔ اور مختلف پلیٹ فارم کہ آ کستے پولیٹیکل پرچار ءِ واسطہ یوز با، خاص طور پر ٹویٹر ءِ سطح ای گپ دیما کیت کہ اودا فیک نیوز زیادہ دیما، فیک نیوز شنگ نہ بی۔ اودا سیریسیں کانٹینٹ ہمیشہ کیت۔ سیریسیں کانٹینٹ آ پلیٹ فارم سرا کہ کیت، آ پلیٹ فارم اکثر کستیں زیر عتاب ایں، آ اکثر ٹارگٹ اسٹیٹ طرفا چی، آرا بلاک کنگ بی، آرا بند کنگ بی، وغیرہ وغیرہ۔ اس کے معاملات، چیلنجز کستیں ہم وتی جاہ موجود۔ آیا شما ایز یک نودربرے، شما اے محسوس نہ کنے کہ آؤکیں دور 21می قرن کہ بندات بوتا، آؤکیں وہد سوشل میڈیا ءِ گیں؟ نوں سوشل میڈیا ءِ حوالہ ءَ تعلیمی ادارہانی پالیسی واضح مبی، اود کورس باقاعدہ مبی، ایتھکس وانینگ نہ مباں کہ بازیں نقصاناتاں گرودار بکناں و بازیں نپ و پائدہ ای کہ سوشل میڈیا گرگی چاگرد گیشتر ہما نیمگا بروت و فیک نیوز و ردیں یوز برکی۔ باز بہترین ہے نا۔ اصل اے سجی کارانا انسٹیٹیوشنز کننت۔ انچو کہ تو تعلیمی ادارہانی گپ جتے نا، مئے بدبختی ءَ تعلیمی ادارہ ہما کالونیل زمانگ ءِ کہ کریکولم ہے، ہما تنیگہ تک برقرار ہے۔ تعلیمی ادارہ معنی اے نہیں کہ یونیورسٹی یک پروگرامے سٹارٹ بکا، ڈیجیٹل میڈیا ءِ سرا یا میڈیا سائنسز ڈپارٹمنٹ کستے ڈیجیٹل میڈیا یک کورس، یک سیمسٹر یا آئی سرا کسے یک پروگرام سٹارٹ بکا۔ ای عہد توکا ضروری استے کہ بیسک ایجوکیشن، نرسری ءَ چی کستے باید کہ اشی ایجوکیشن کستے معاشرہ باہر بکنے نوں۔ ای ڈیجیٹل میڈیا ءِ یوزیج ءَ کستے ما ہنچو بکنیں کہ گونڈیں چک بھی بزاں کہ منا چچو ٹائم اشی سرا اسپینڈ کنگی، کجام فائدہ مند ہے۔ مطلب، مئے گونڈو لوگاں تا کسے موبائل ءِ یوز ءَ چما چی بلکہ زبتر ءَ۔ کسان کسانیں چک ءَ انچو موبائل ءَ آپریٹ کن تو حیران بے، بلے آپریٹ کن ڈائریکٹ روتے کسے یک گیمی سرا رو یا تو کسے کارٹونی سرا روتے۔ بلے ہما کنٹینٹ کہ آئی فائدہ ہیں۔ مثلاً ایون ما وت باز وقت لوگ گونڈوانا باز وقت سمجھانے گیم ما وت انسٹال کت داتا۔ لہتے گیم انچیں ہستاں کہ آ چکاں ایجوکیٹ کنگ ءِ واسطہ سے جوڑ کنگ بوتگا۔ مرچی کہ استے گیمنگ انڈسٹری کہ استے نا، صرف گیم انڈسٹری گلوبلی، آ بھی ہمیں نیو میڈیا توکا باہر گو۔ گیمنگ انڈسٹری، میوزک اور فلم انڈسٹری دوئیناں کمبائن بکن، ایشی چہ مستریں انڈسٹری ہے۔ چرے دوئیناں چہ مستریں انڈسٹری ہے۔ اور آئی چہ مخلوقات فائدہ زورگا ہیں۔ سک باز فائدہ بکن۔ مثلاً یک گونڈوے، مثال یک بزرگ سیولائزیشن یک گیم ہے۔ سیولائزیشن گیم ما وت کتا کستر بوتگیں و تنیگہ تک چلگا ہیں، کوہنتریں گیماں چہ شمار بھی تنیگہ تک اے گیم زندگ ہیں۔ ایشی مستریں ریزن ایشی کہ اے چکارا سکارینی کہ لوگ چون بلڈ کنا، کمیونٹی بلڈنگ چون بھی، مردمانی انگیج کنگ چون ہے، یک معتبری دارگ فائدہ چی ہیں گیم ذریعہ۔ صحیح، جاگہی آپ پیدا کہ ہوری بوگا ہیں، گیم توکا ترا بند بندگی تے ڈیم دگی ہیں، ڈیم بندگی ہیں، راہ آپ شون کنگی ہیں۔ مثلاً مرچی ای کہ مختلف کورسز یونیورسٹیز کے کنائینگا یا پروجیکٹ ڈیولپمنٹ نام سرا اگر تو بچارے کورسز ہستاں یا دگہ کسے ادارہ، بلا بلا ادارہ کورسز کنگا، آئی گیماں یوز کنا۔ مثلاً ادا انجینئر نا پیش داراں، مثالی بندر پیش کنا، ہمیں گیم تو مثال بزرگ کہ فلاں یک میتگی، میتگا ہور بو آپ ات، آپ ات بلے آپ بازار پیدا کیں، پرچہ بازار پیدا کیں؟ گیم ذریعہ بیا آپ واسطہ ایک بری برو سرچ بکن، راہ درگیج۔ آپ آیا ما بازار آپ راہ سرا بستا، آپ راہ بند کتگا، سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے۔ رستہ بنائیے۔ نو ای گیمانی ذریعہ مخلوق اس نے وسیع علم حاصل کتگا۔ منی گوشگ ایشے کہ یونیورسٹیز لیول کم از کم یا کالج لیول تک ای گیم بھی کسے وانینگ بباں، ای سمجھارینگ بباں، ایشانی کسے فائدہ مردمانا سرپد کنگ بی۔ بلے بدبختی ایشی کہ مئے تعلیمی ادارے ہیں، مطلب گوشگ شر نہیں، بلے مکران توکا کہ سے یونیورسٹی ہستاں، سے یونیورسٹیانی سے ہرچی کہ ڈپارٹمنٹ ہستاں، درست سیم ہیں۔ گوادر ہمیں سیم یونیورسٹی ہے، سیم ڈپارٹمنٹ چلگا، تربت سیم ڈپارٹمنٹ، پنجگور سیم ڈپارٹمنٹ، چی ضرورت ہے؟ بعدیں ہر یک یونیورسٹی ڈپارٹمنٹ دگہ دگہ بوت۔ دگہ دنیا گڑا، گڑا مردمان اپرچونٹی گیشتر، اپرچونٹی گیشتر۔ بعض وہدا سنگت کیمپین کنا، ما چونکہ پولیٹیکل کارکنے، بس بطور پولیٹیکل کارکن بعض سنگتانی گوں منی کہ میل ملاپ بوتا، ما نشتگیں۔ سنگتا گوشتا جی ما ڈیمانڈ کریں اتل یونیورسٹی کسے بلوچی ڈپارٹمنٹ پک بی، فلان یونیورسٹی فلان ڈپارٹمنٹ پک بی، تو صرف اس طرح سیاست کنگ لوٹو شر ہیں، بلے بیا کمو گپا مٹیریلائز بکا، کمو کہ شر ریشنلائز کنے، نندے چارے کسی فائدہ چیاں۔ اتلا میرین سائنسز ڈپارٹمنٹ ہستے، وہ سمجھا کیت کہ کسے کوسٹ ایریا ہے، اودا کسے تو ماحولیات ہم سمجھے، تو کسے آب و ہوایا سمجھے، سمندری حیات ہم تو کسے سمجھے، آبی حیات سرا تو اسٹڈی کنے۔ بلے بیا کہ میرین سائنسز ڈپارٹمنٹ اگر تو پنجگور ءَ پچ کن۔ او ایگریکلچر ءَ تو کسے بارو اوتھل ءَ ایر کن۔ ہچ میل ملاپ نیست۔ نو باید کہ گوادر ءَ کسے میرین ءَ چہ ریلیٹڈ وانینگ بہ بی۔ تربت ءَ اگاں کسے پولیٹیکل سائنس ڈپارٹمنٹ ہستے، اور ایگریکلچر ڈپارٹمنٹ کسے مئے باید پنجگور ءَ بہ بیت۔ بلے چونکہ کمرشلائزیشن ہے، ہمائی ءَ کہ فائدہ ہے، بزنس ہے، زر گیشتر کمائینگ بی، علم و مطلب ایشی کہ مئے ادارہ یا ای ملک یا ایچ ای سی ہے ساتھ پلان توکا شامل نہ۔ مطلب پاکستان واحد ملک ہیں، بلکہ دیگہ ملک ہستاں، بلے ما پاکستان ءَ زانیں کہ یک ریسرچ اسکالر یا را ای گوشگ بی کہ تو فلان کسے ٹاپک سرا تحقیق کت نہ کنے۔ پابندی ہستا نا۔ نو ادا ریسرچر، اسکالر، تخلیق کار کجا چہ پیدا بی؟ دگہ یک دو کسانیں جست ہستاں کہ آہانی منی خیالا مختصریں جوابے مارا پکار بی۔ آ ایشی کہ سوشل میڈیا ءِ کارمرزی و مئے بلوچ سائیکو، بلوچ چاگرد، بلوچ ہما سیاسی ڈھانچہ کہ تو گوشے، ایشی ءَ تو چے وڑا چارے؟ پرچا کہ یک نیمگے ما گندگاں بلوچ سیاست ءَ را، بلوچ جہد ءَ را سوشل میڈیا ءِ ذریعہ ما وت بھی برے برے کاؤنٹر کناں، یکے دومی ءِ پادے کشکائی، یکے دومی ءَ را بد گوشگ، رد گوشگ، ایشی ءَ مارا چنچو نقصان داتا و ایشی ءِ گرودار تئی خیال ءَ چے حد تک المی انت؟ اے پاد چکگ و سوشل میڈیا چہ کوہن ترین قصہ ہے۔ ساری چوکانی سرا مردمانی پاد ژپگ بوتگاں فزیکلی، نو ڈیجیٹلی چکگ بوگا۔ اے چیز نقص سک باز ہے ایشی ءِ۔ اے تقسیم ہے کہ ہما پیغام ہے، تی پیغام سک دور تک رو، عام بی۔ معلوم بی، دنیا را معلوم بی کہ شن توکا اتفاق نہیں، دنیا را معلوم بی کہ شن توکا اتحاد نیست۔ دنیا سرپد بی کہ کستے اے مردمانی کمزوری نزوری چی آں۔ انچو کہ ایشی پازیٹیو سائیڈ ہستا، ہمے وڑا ایشی نیگیٹیو سائیڈ ہستا۔ اور ایشی ہواری ءَ کہ ایشی ہما یوٹیلائزیشن جند کہ ما ایشرا کارمرز کنگا ایں، ایشی استعمال ءَ ما چنچو حد تک وتی حق ءَ برت کنیں۔ اور خاص طور پر بلوچ چاگرد توکا، تو چاگرد گپ کہ جا، بلوچ چاگرد توکا چہ ایوکا مردے آدم زندگ نہ ایں۔ ایشی نیم آبادی جنیں آدمانی۔ مرچی صورتحال ایش ہے کہ خانوادہ جنیں آدم سوشل میڈیا یا وتی جند ناما گوں، وتی جند فوٹو گوں اتک نہ کنگا ایں۔ بلوچ نوباندے نسل ءَ را اے گپ سرا جیڑگ لوٹی اور شرمندہ بوگ لوٹی کہ منی جند سوشل میڈیا وتی نام سرا کہ وتی فوٹو ءَ داں، وتی کستے گپ ءَ ایر کاں، وتی ہما کہ ذہن توکا گپے ہستے، ما آئی ءَ کھلے عام دیما ایر کت کناں۔ بلے منی لوگ توکا، منی لوگ زالبول منی وڑا کت نہ کن۔ آ وتی گپا ہم ایر کت نہ کن، او وتی ناما I D ہم بنائین نہ کن۔ براتا معلوم نہیں کہ منی گوہارے کستے موبائل دستا ہیں، بلے سوشل میڈیا ہینڈل چی ہیں۔ اگر بزانتی پتہ رو گوشتی بند کن۔ ٹھیک ہے؟ نو یہ ایک بلائیں ایک تضاد میں تہا موجود ہے۔ باید ہمیں کہ ٹرولنگ کلچر ہے، ٹرولنگ کلچر ما کم از کم کاؤنٹر بکنیں، ما اسپیس ءَ پچ بکنیں۔ زالبول ما لوگا قید کتگاں، بلے ڈیجیٹل اسپیئر ءِ توکا باید ما قید مکنیں۔ باید آئی ءَ آزادی بہ بی کہ آئی ءَ اگاں ٹیلنٹ ہستے، کل کے ٹیلنٹ اظہار ہم کت بکن، آئی ءَ اگاں گپے وتی ایر کنگی، کل کے گپا ایر کت بکن، آئی ءَ کستے وتی پولیٹیکل کستے بیانیہ یا پرچار کنگی ہیں، آئی ءَ ہم کل کے بکنتے۔ ما وتی رائے ءَ بدییں، بلے ما پادا ما شپیں کستے آہرا اے حد تک مایوس مکنیں تاکہ دگہ جنک کوئی بترسی۔ باید کہ ما اے ترس ماحول ءَ کم از کم اے کہ ہما روایتی نفسیات ہیں یا اشرا تو گوشت کنے کہ ہما دکیانوسی ٹرائبل نفسیات ہیں، اشرا چہ کم و باز نو درائگ ضرور، پچہ دنیا جدیدیت نیمگا شتا، دنیا دیما شتا۔ تو باید کہ کسے وتی یک بلاہیں آبادی بہرے پشتا پشت مگیج، آرا بل گوں کہ دیما روتے۔ گڈ سرا میں یک جستے بچتا، آ ایشیں کہ سوشل میڈیا ءِ انچو کہ پائدہ تو گوشتاں یا کہ میں دیما اتکگتاں، گڑا یا لہتی سبب است کہ پاکستان ءِ توکا ما اسپیشلی کہ یہ ملک ءِ توکا نشتگیں، ادا سوشل میڈیا ءِ ہما کنٹینٹ جوڑ کنوک ءَ را انچو فنانشلی لہتیں فورمانی سرا نہ رسگا ایں۔ مثلا فیس بک ایں، ٹک ٹاک ایں، لہتیں فورماں ادے ہما چی اودا ارننگ نہ بی بند کتا۔ ایشی ءِ وجوہات تئی خیال ءَ مئے حکمرانانی متضادیں بیانیہ و آنی مصلحت پسندی یا کہ چی دگہ، چی سمجھے تو ایشی ءَ؟ ایشی چہ اپرچونیٹیز دنیا ءَ ہستاں، بلے اپرچونیٹیز آنا سودمند جوڑ کنگ، وتی عوام ءَ را اے حاصلات برساں، اے کرد ءَ ہمیشہ ریاست ادا کناں۔ ریاست باید وتی مردمانی واسطہ، وتی شہریانی واسطہ آسانی پیدا بکنت۔ بدقسمتی ءَ اے ریاست ءِ توکا کستیں ایشانی ہدف ایشیں کہ چہ پیم ما کستیں متبادل بیانیہ ءَ را، متبادل نقطہ ءَ را، متبادل خیال ءَ را چہ پیم بداریں۔ ہمے بنیاد ءَ کستیں اے، مطلب، چچو وہد ءَ یک بلاہیں جنجالے دا بوتا، کسانیں عرضے ءَ چی کستیں یوٹیوب بند بوتا۔ ہاں۔ ٹھیک ہے۔ کسانیں عرضے ءَ چی کسے ٹک ٹاک ءَ بند کننت، کسانیں عرضے ءَ چی کسے سوشل میڈیا انچو ڈاؤن کتا کہ مرچی کسے ترا یک ویڈیو اپلوڈ کنگا، مرچی جنے پوشی رو لگی۔ صحیح۔ من تو اے وہد ءَ تربت شہر ءَ نشتگیں، بلوچستان ءِ مستریں، دومی مستریں شہر ءَ، اے شہر ءِ توکا تو کستیں بطور صحافی یک کستیں لائیو کوریج ڈنا کسے کت نہ کنے۔ ہر چیز کسے دبائینتا نا، ڈاؤن کتا، انٹرنیٹ ڈاؤن کتا۔ اور کنٹینٹ کریئیٹر کستیں اگر کمائینی، مثلاً آ کئی سرا کمائینی؟ آ وہ ما چو شروعات ءَ گپ جا، آ ایڈورٹائزر ءَ متاثر کا، آہانی ذریعہ کمائینی۔ تو ایڈورٹائزر کستیں، ہمیں ایڈورٹائزر اگاں 1 ملین ڈالر لگائینی انڈیا ءِ توکا وتی ایڈورٹائزمنٹ ءِ سرا، آئی ءَ چہ 1 بلین فائدہ چست کا۔ پرچا آرا کسے فری ایکسس ہستے، ہر کسا ہرچ آڈینس ءَ وتی پروڈکٹ ءَ بہا کنگ لوٹی، آئی کرا وتی کسے ایڈورٹائزمنٹ ءَ راہ دات کن۔ مئے کرا بدبختی ایش انت کہ مئے کسے ایڈورٹائزر زان کہ شما وتی انچو زر ادا بلگائینا ریاست باندا ای پلیٹ فارم بند کن۔ ما یوٹیوب ءَ را 1 بلین ڈالر بلگائینا یوٹیوب ءِ سرا پہ پاکستانی کنٹینٹ کریئیٹرانی آسرا کہ منی ایڈورٹائزمنٹ چلی۔ مرچی زر لگائے تا ترک کو کسے اسٹیٹ ءَ باندا حکم نامہ جاری کو سوشل میڈیا بند۔ ہمیں خاطرہ ای کہ انڈسٹریلسٹ ہستاں یا بزنس مائنڈ مردم ہستاں، آ زر زیادہ نہ لگائیں۔ نہ لگائیں۔ ادا بیڈنگ نہ کنا زیادہ۔ لہتے لہتے نقطہ ان سرا بیڈنگ بیتے، پدا بھی دل لاپا نہ انت۔ زر ادا کم لگی۔ زر وہدے کم لگی، کنٹینٹ کریئیٹر را منافع سک باز کم کے۔ یک کنٹینٹ ءِ سرا اگاں کسے مئے ہمسائگیں ملک 1 منٹی کنٹینٹ ءِ سرا 1 ڈالر کمائینی تو ما 1 سینٹ بھی نہ کمائینی۔ بالکل۔ ای بڑا ایک فرق ہے۔ تئی لک منت، تمہارا وہد ءَ تو یک اہمیں پر ارزشتیں سرحال ءِ سرا ما گپ کو۔ یقیناً سوشل میڈیا ءِ کارمرز کنگ، سوشل میڈیا ءِ نپ و پائدگانی توکا سک باز چیز استاں، بازیں جست، صداں جست استاں کہ تنیگت تک آ جست ما مئے دیما نیتکگاں۔ و ہما فائدہ کہ مارا دگہ چی فائدہ سوشل میڈیا چی رسی، آ نہ پہم ما تنیگا ڈسکس نہ کتگاں۔ یک ہیوجیں، یک مزنیں شایگانیں سبجیکٹے۔ ما جہد کناں کہ ما وقتاً فوقتاً ہمے ٹائپ ءِ معلوماتی سرپدی کنٹینٹ شمئے دیما بیاراں و مئے چینل ءَ سبسکرائب بکنے، مارا فالو بکنے۔ شمئے لک منت، دیمے مراگش ءَ تک مارا موکل بدیے۔